سلام پڑھے جا۔ کتنے مرتبہ پڑھے؟ 1000 مرتبہ۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ 1 سیکنڈ لڳدے ٹوٹل، بس۔ بھائی، او میکسیمم 1000 سیکنڈ لڳ پوسی۔ پیارے مصطفیٰ نے فرمایا، جس بندے نے جمعے آلی ݙینہوار میرے اتے 1000 مرتبہ درود پڑھیا ہے جا، لم یمت، اونے مرݨا نہیں۔ حالانکہ موت ہر کسے نوں آوݨی ہے۔ جیڑھا بھی ذی روح ہے، اوکوں موت آوݨی ہے۔ اور زندگی اور موت دا مالک کون ہے؟ اللہ تعالیٰ دی ذات ہے پئی۔ زندگی ݙیوݨ والی بھی اللہ دی ذات ہے، موت ݙیوݨ والی بھی اللہ دی ذات ہے۔ کس بندے نے کس وقت مرݨا ہے، ایندا علم بھی اللہ تعالیٰ دے کول ہے پیا۔ جݙاں علم اللہ دے کول ہے پیا، پیارے مصطفیٰ نوں صدیاں گزر ڳئیاں وفات پائے ہوئے۔ آپ اپݨے روضہ اقدس دے اندر، فیصلہ تساں آپ کرݨا، پہلے حدیث میں پڑھݨی ہے۔ کجھ آہدن جناب روضے کے اندر آپ زندہ و جاوید نہیں ہیں، میلاد مناتے ہو تو کس کا مناتے ہو؟ حدیث کو پڑھیں تب پتہ چلے گا کہ پیارے مصطفیٰ زندہ و جاوید ہیں روضہ کے اندر کہ جہاں مرضی چاہے پیارے مصطفیٰ آ بھی سکتے ہیں، جا بھی سکتے ہیں، تصرف کر۔ ایسے خام خیالی ہوگی لوگوں کی۔ سبحان اللہ۔ جو کہتے ہیں کہ معاذ اللہ پیارے مصطفیٰ تو معاذ اللہ، معاذ اللہ، خاک میں بدن مل کر مٹی ہو چکے ہیں، یہ ان کے عقائد ہیں۔ ہمارا عقیدہ یہ ہے، پیارے مصطفیٰ کل بھی زندہ تھے، آج بھی زندہ ہے، قیامت تک زندہ و جاوید۔ بے شک، سبحان اللہ۔ کیوں؟ پیارے مصطفیٰ نے خود ارشاد فرمایا ہے، ان برکۃ الصالحین جاریۃ بعد مماتہم کما کان فی حیاتہم۔ جو صالحین کی برکتیں ہیں، ان کے مرنے کے بعد بھی ایسے جاری و ساری رہتی ہیں جیسے زندگی میں جاری و ساری۔ کیا بات ہے، سبحان اللہ۔ عام صالحین ہوں، عام صالحین ہوں، نیک بندے ہوں، ولی بھی نہ ہو، صحابی بھی نہ ہو، غوث بھی نہ ہو، نبی بھی نہ ہو، اس کے مرنے کے بعد اس کی برکت جاری و ساری رہتی ہے۔ تو کملا، نبی دے متعلق تیرا کیا خیال ہے؟ کیا بات ہے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق یا علی۔ دوسری حدیث پاک سݨو، پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ان العبد اذا وضع فی قبرہ، جݙݨ میرے غلام نوں قبر دے اندر رکھیا ویندا ہے، قبر دے اندر دفن کیتا ویندا ہے، یأتیہ الملک یعطیہ المصحف و یقرأ فیہ، کہ جݙݨ اونوں قبر دے اندر دفن کیتا ویندا ہے، ہووے حضور دا غلام، منافق نہ ہووے، صحابہ دا بغض دل دے اندر نہ ہووے، اولیاء دا بغض دل دے اندر نہ ہووے، اہل بیت دا بغض دل دے اندر نہ ہووے، حضور دا ہووے سچا تے سچا غلام، جݙݨ قبر دے اندر دفن ہوندا ہے، پیارے مصطفیٰ فرمیندن، فرشتہ آندا ہے، اونوں قرآن ݙیندا ہے، قرآن دی تلاوت کریندا ہے۔ اگر آج کا مرنے والا 14ویں صدی کا مسلمان مجھ جیسا پاپی ہو، حضور کا کلمہ گو، قبر میں جائے، فرشتہ آ کے قرآن دے، اگر وہ قبر میں بیٹھ کے قرآن پڑھ سکتا ہے، حضور زندہ و جاوید۔ کیا بات ہے، سبحان اللہ۔ آگ لگا دو ایسی کتابوں کو جو کتابیں تمہیں بتاتی ہیں معاذ اللہ حضور مر کے مٹی ہو گئے۔ ایسے علم کو آگ لگا دو۔ یتیم الفکر ہو، یتیم العلم ہو، یتیم العقل ہو، تمہارے اندر عقل نہیں ہے۔ اگر پیارے مصطفیٰ روضے کے اندر ہم موجود نہیں ہیں تو 70,000 فرشتہ صبح کو کیا کرنے آتا ہے، شام کو کیا؟ کیا بات ہے، سبحان اللہ۔ بہت۔ لاجیکلی بھی کسی چیز کو دیکھ لیا کرو۔ فرشتیاں نوں پتہ نہیں کہ اتھے کجھ کوئی نہیں۔ اور پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جہاں چاہے باذن اللہ تصرف فرما سکتے ہیں۔ بے شک، حق۔ شیخ احمد کبیر الرفاعی رحمۃ اللہ تعالیٰ علیہ، علامہ جلال الدین سیوطی الشافعی، انہوں نے خصائص الکبریٰ کے اندر اس کو نقل کیا ہے۔ کیا؟ آپ قبر انور پہ آتے ہیں، پیارے مصطفیٰ کے روضہ اقدس پہ آتے ہیں اور آ کر صلوٰۃ و سلام پڑھنے کے بعد عرض کرتے ہیں، یا سیدی، میں دور تھا تو میری روح حاضر ہوتی تھی آپ پہ صلوٰۃ و سلام بھیجنے کے لیے، آج میں خود حاضر ہوا ہوں، مہربانی کریں، میں نے آپ کا بوسہ لینا ہے۔ آؤ اٹھاؤ خصائص الکبریٰ۔ پیارے مصطفیٰ نے روضہ اقدس سے اپنا ہاتھ باہر نکالا، شیخ کبیر نے ہاتھ کے ساتھ مصافحہ کیا، ملے، پتہ چلا پیارے مصطفیٰ قبر انور کے اندر زندہ و جاوید۔ حق، سبحان اللہ۔ السلام علیک ایھا النبی۔ تہاݙے دل دے اندر اے خیال، یقین ہووݨا چاہیدا ہے کہ جیندی ذات اتے درود و سلام پڑھ رہے سے، او پیارے مصطفیٰ ساݙا درود و سلام سݨدے بھی ہن، جواب بھی ݙیندن، اور تہاݙے درود پڑھݨ توں افضل جواب پیارے مصطفیٰ نوں۔ لم یمت، پیارے مصطفیٰ نے فرمایا، انہیں مرݨا نہیں۔ کب تک نہیں مرݨا؟ حالانکہ علم تو اللہ تعالیٰ دے کول ہے جی، غیب کا علم حضور نہیں جانتے۔ میں آکھیا جیکوں اللہ چا ݙساوے، اللہ دی عطا دے نال تے سب کجھ تھی سڳدے نا۔ پیارے، حالانکہ مولوی دی زندگی دا پتہ بھی تے اللہ کوں ہے نا کہ مولوی صاحب نے کݙاں مرݨا ہے۔ اے جیڑھا جناب آپ دے اپݨا ساریاں چیزاں دا مخالف ہے، اس دا علم بھی تے اللہ تعالیٰ دے کول ہے پیا نا۔ تے پیارے مصطفیٰ نے فرمایا ہے، لم یمت حتی یری مقعدہ فی الجنۃ، انہیں اس وقت تک نہیں مرݨا جب تک اپݨا مقام جنت دے اندر نہ ݙیکھے۔ حق، سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، سبحان اللہ۔ اچھا، قید بھی ہر کوئی مانتا ہے۔ کل میں سید ذوالقرنین شاہ بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ، زیدہ مجدہ، میں انہاں دے کولوں ٻیٹھا ہمی، ٹائم تقریباً ایہو ہی ہوسی پیا آستانے دے اتے، تے آپ فرمیندن کہ جیڑھی اس وقت اساں جنگ لڑدے پئے سے نا، او عقائد دی جنگ ہے پئی۔ عقائد، کوئی جناب ویڈیو بݨا کے صحابہ دے خلاف بیان ݙتی پیا، کوئی نبیاں دے خلاف، کوئی اولیاء دے خلاف۔ آج سٹیج کے اوپر علماء کا جتنا بھی بیان ہوتا ہے وہ عقائد کے متعلق ہوتا ہے۔ قبر دے اندر بھی سوال ہی ہو، عقائد ہی ہوݨے نا۔ من ربک، ما دینک، ما کنت تقول فی حق ھذا۔ اپݨے عقائد سدھے رکھو۔ پیارے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دی آل، آپ دے اصحاب، آپ دے گھر والے بھی، آپ دے در والے بھی، اے جتنے بھی ہن پئے، انہاں دی محبت اپݨے دل دے اندر رکھو۔ میݙی فقط حاضری مقصود ہے، میں کوئی بیان نہ کرݨا۔ اے تے سالانہ الحمدللہ پروگرام ہوندا، یاد کریندن۔ تے اگر ٹائم ہوندا تے میں لازمی او کریندا۔ میں اصل وچ 2 وڄے لیے پہنچݨا ہے، تے انشاءاللہ العزیز علامہ صاحب تہاکوں خوش فرمیسن۔ باقی ہر ویلے دعاواں دے وچ یاد رکھیا کرو کہ اے فقط اساں تہاݙے کولوں حاضر ہو ویندے سے، اے ساݙی خوش قسمتی ہے جو تساں ساکوں سݨدے گھندے ہو۔ اور اے اللہ دی عطا ہے کہ اساں حضور دا ذکر کریندے سے۔ نہیں تے بڑے بڑے علماں اور عقلاں والے رستیاں دے اتوں بھٹک ڳئے۔ بس اللہ تعالیٰ دی خفیہ تدبیر کیا ہے، او ساکوں اس چیز دا نہیں پتہ۔ بس اللہ تعالیٰ بس ایویں ہی رکھے جیویں اساں ودے سے نا، بس ہی رستے دے اتے رکھے اور اس رستے دے اتے ہی ساکوں موت ݙیوے۔ اس توں ودھ کے ساݙی خوش قسمتی نہیں۔ وما علینا الا البلاغ۔